سناء سناء أوكي. جيان أستاذ أستاذ غسل الميل تيليشارجي التلفزيون باقي أنا نتيليشارجي. انا ما توصلت بوالو استاذ انا ما توصلت بوالو. بتخافي بك أنا استاذ كتسمعني استاذ؟ لا بعيدة سناء بعيدة وكأنك في بئر. سلام أستاذ، إيمان أنا كتسمعوني؟ إنها إيمان. إيمان صافا؟ لاباس الحمد لله وانتي؟ الحمد لله ربي يخليك. وصلت تكونيكتات معنا وي صلاة ديرها وصل لاباس الحمد لله. تنتشيب على خير. عليه إيمان وي أستاذ صافا؟ تغسي الميل أه؟ تغسي واحد الميل ماشي ميل راه لا. 3 ميل لا واخا كونسلتي لا بواط ديالك سيل تو بلي واخا. وتيليشارجي ديك الفيديو ما صيفط لي والو، انا كاع ما صيفط لي شي حاجه. سي استاذ سياسة صفتي الميل ديالك نتيا عصرت معنا صفت كلشي صيفط لي البارح قلبت بلاتي نشوف انت داير لا والله ما كاين. هاد الصباح قلبت ما كاين حتى حاجه. جي غيان غوسو. انت ديري وسأقول لك Ça, j'ai reçu demain. tu as Je reçu viens, voilà, je viens de télécharger des visuels. ok Jamil. effectivement ça je t'ai أستاذ renvoyé داكشي ديال البيبغون. بيبغى ما باش تسكتوا شويه حيت تكون صداع سناء نعم استاذ. جو في تونفويي عرفتي شنو وقع نعم دابا انت صيفطتي لي الميل فيه لي زيميل ديال لي كوليك ديالك نعم اللي جاية نسيتي هي. وما درتكش نتيا درت كوبي كولي دوك لي زادريس وانتيا ما درتكش المهم ثقة حارة. إلا وصلنا بحال هاكا لالا حنا نتهلاو فيك هما صدعتهم ثلاثه الميلات انت غنصدعك بميل واحد بارك الله فيك. سعد وي أنا وصلوني عجوج ثلاثه ديك البنت الزعرة ولي بيبغون شكا وصلنا. لا وديك الاخر اللي فيهم طبيعه دي طبعا. لا ما وصلناش. اللي فيهم طبيعه وصلوك لا ايمان وصلوك اللي فيهم طبيعه وي وصلوني أستاذ. C'est deux visuels, n'est-ce pas? j'ai envoyé 3 mails à Ahmed. Un mail avec une fille avec les cheveux bouclés, un mail avec les biberons, un autre mail avec deux photos de la nature. Non, je n'ai pas reçu cette photo. De Laquelle? De la nature. Et toi, Jihan? تعرف لقيته في بلاصة أخرى، لقيته في بلاصة بروموسيون ما عرفتش علاش. Revérifie Ahmed parce que puisque Ok. Jihan a reçu, donc toi aussi tu vas recevoir. Je vais faire restaurer ou bien أنا لقيته هاد الثالث لقيته في الجهة ديال بروموسيون والآخرين لقيتهم في برانسيبال ما عرفتش علاش. Ahmed, t'as entendu ce que Jihan a dit? Non. Le troisième mail, il l'a trouvé dans la partie promotion. Sur j'aimerais. Regarde les 3 onglets. Je vais partager. Donc, tu vois, on a un onglet principal, on a un onglet réseau social et un troisième promotion. Donc regarde dans promotion s'il te plaît, aux réseaux sociaux.
J'ai partagé le écran. كامل راه هو في عليكم السلام امين. Regarde, Promotion. tu vois? Promotion. Ouais, dans promotion, clique, Ici. c'est ça. Ah. Pourquoi ça, Et, hein, ça? regarde le message. Je ne vais pas vous laisser. Hein. Ok. Parce que la différence entre ces deux. Ça, c'est les réseaux, le deuxième onglet, c'est les réseaux sociaux. Facebook, Twitter, je crois. Hein. Et YouTube. C'est Les le principal. promotions, je crois. Moi, j'ai pas fait de promotion, mais elle a bien Ok. fait. Hein. Si vous voulez me suivre, Bienvenue. voilà. Shukran. De rien. Là, je على واجب. Monsieur Maad. معاد أمين. Ouais. صباح الخير. صباح النور. شوف راه صيفط لكم واحد الميلات هذا الصباح هذا. راه صلاح. ايوا ما بغيتش نصيفطهم قبل قلت بلاتي. خليتها اليوم عاد نقاد كلشي. شوف دوك الميلات ديالكم وريكيبيريهم سيل تو بلي ou s'il vous plaît. En attendant, pour les autres, vous avez réalisé quelque chose? وي استاذ وي. Ah, non. Montrez-moi. Oui. Montrez-moi. Premier sur la liste. والله شكون الأول؟ Jihad d'abord. Ahmeda. أحمد. Ah, Ahmed d'abord. C'est lui qui est classé en premier. C'est mon nom qui m'a trompé, quoi. Vas-y, monsieur Ahmeda. Aïe. Bon. يا جميل. جميل Non, جميل. ça, c'est pas Jamil. اوه Ça, c'est une carte visite. Non. Hein? Non. J'ai pas compris, j'ai pas entendu. Oui, c'est une carte visite. Ok. C'est une société, bon, voilà. J'avais fait ces logos-là. Les logos, tu les as créés? Non. Hein? Oui. Ok. Bon, moi, comme je vous ai déjà dit, je vais pas parler des logos. Ok. Parce que les logos, c'est une autre chose. Et Ouais. les autres, Et, avec les autres, j'ai pas vu les logos. Donc, c'est pour la deuxième année, ça. oui. Donc, je vais parler du reste. C'est sûr. Je sais pas, il y a quelque chose qui me dérange dans cette carte visite. Oui. الفار. Je ne sais pas laquelle, mais il y a quelque chose. Je te jure, hein. Il y a quelque chose qui me dérange, mais je ne sais pas. Je ne sais pas vraiment. Peut-être le vert plus clair. امم Non? moi aussi c'est pareil. Ici. Oui, ça. Je ne voulais pas qu'il y a un excès de verre. C'est Ça bouge. T'as supprimé et t'as remis. Oui, Supprime-la, s'il te plaît. Supprime. Ça. Ouais, supprime. Ouais. Et je sais que pour ta version, enregistre sous, comme ça tu perds rien. Ok. Les couleurs, vérifie que c'est le nom du RVB. C'est un RVB. Non, voilà. Donc, regarde, tu vas trouver dans mode colorimétrique du document en bas. En bas. Ici. Non, reste là où tu étais avant. En bas.
La troisième, voilà. Donc c'est MGN, c'est bon. Alors, tu le laisses. Tu changes, hein. Cette couleur vert clair, à mon avis, tu changes. Avec le vert foncé? Parce que ça me donne l'impression. Pardon? Je change avec le vert foncé ou bien? Essaye. Tu vas voir après. Je ne voulais pas qu'il y a un excès de vert, quoi, en quelque sorte. Parce que je savais qu'il y avait un excès de vert. Et tout vert, tout pas, en quelque sorte. Ça me dérangeait un peu. Il y a quelque chose qui me dérange là. Ah, je te jure. C'est une concession, hein, voilà. Non, ça me donne l'impression que c'est un roll-up et non une carte visite. Ok. Ok, tout ça, ça dérange un peu, quoi. Mais c'est pas grave, regarde. Ok, c'est... Un autre truc. Je préfère que le numéro de téléphone au-dessous du chef de projet. Ok, ici. Le numéro de téléphone. Ouais, au-dessous. Ça, tu le fais plus tard. Tu réduis la taille des autres informations et tu le fais un tout petit peu. Donc, tu remontes tu réduis la taille des autres. Je vous entends mal, quoi. Ok. De ramener le numéro de téléphone au-dessous. Ça bug, quoi, ça coupe. Je ne sais pas. Est-ce que les autres, vous m'entendez? أستاذ كيمشي الصوت أستاذ. صوت مقطع أصلا. Je ne sais pas. Je vois. C'est bon là? C'est bon, mais j'ai du mal à t'entendre. Oui مازال أستاذ كتحاسب. Je ne sais pas. C'est pas. C'est pas où je peux monter le volume ici. Je compte le volume, il est bien. حتى أنا ملي كنسمعوا بعضيات كنسمع لكم مزيان منهم مزيان. وي كنسمعوا بعضياتنا مزيان أستاذ. كتسمعيني إيمان عافاك كتسمعيني أنا عندي أنا الكاسك كنسمعك خاصك مزيان سناء دابا. ياك مزيان شكرا. غير شي شوية بعيدة. دابا مزيان. شكرا. العفو. جيهان وانتي؟ كنسمعكم كامل. أنا كنسمع جيهان. غير الأستاذ اللي عنده الصوت. تسمعنا أستاذ؟ كتسمعوني ضعيف أنايا؟ ماشي دابا ضعيف ولكن تيتقطع. كان تيتقطع. دابا مزيان؟ أنا نتمنى ما يبقاش لنا مشاكل فينا ما ندوزو الوقت. المهم tu m'entendais Ahmed? Tu fais ces changements? Je t'entends. Après on regarde. Donc tu laisses s'il te plaît. Qu'est-ce que c'est ça? Ah c'est toi? Ah non, c'est pas moi. C'est pas... Ça vient... Je vais arrêter le partage. Et... Viens faire. Ça bug. شنو قلتي أستاذ؟ Donc Jeanne. شنو قلتي montre-nous. أستاذ؟ نوبتك. نوبتي؟ Jeanne.
اي عليكم. اوه واو stylé quoi. Elle est très stylée. Style. J'ai pas entendu. Style, très stylé. زوينه جيهان. كي جاتكم زوين. مزيان. جيهان نقدر نصورها في البيسي. لا صور بروبريتي بريفي هذاك الشيء. حقوق الطبع والنشر. شكرا جيهان. كي مشكل اش نضحك. باقي ما سجلتيها جيهان، فات عليك. مازال ما سجلتيها. والله ما سمعت. ما باقي ما سجلتيها. ديبوزيتيش، باقي ما سجلتيها. شنو ما سجلت؟ حقوق الطبع طبعا. زوينه جيهان. ألعاب النطق. هذه احسن من الاولى اللي درتي ديال السبعه، هذه صراحه هذه فيها الخدمه. فيها زوين. مزيان. بعد الخدمة ماشي شوية بزاف الخدمة. عجبني اللوغو اللوغو. راه صايب ما نقولش لك عجبتني بزاف، ما نقولش لك عجبتني بزاف. معليش كي جاتك أستاذ؟ سيتو ريكتور خصك مازال تعاودي تخدمي. الفيرسو تي بو ليسي مي الريكتور خصك تعاودي تخدمي. شنو ناقصو استاذ؟ شوف ما عرفتش انا هذاك الريكتور ما عجبنيش هكاك. سيتو كارت فيزيت المهم هذوك لي روك اللي دارت جو سي با. ديما في النتيجه فاش كنا صغار كيكتبوا لنا بوسعي كيلعملوا اكثر. فوالا لو فيرسو دارتو مزيان. واخا نورمالمون لو لوغو باقي ما قريناش عليه، ولكن درت على النيفورم، هذه مساله. هذيك راه السيجير ديالي نعطيتها لله. مي الريكتو tu peux faire mieux. Voilà, كما قالت سناء. Tu peux faire mieux. C'est bien, mais tu peux faire mieux. Je te conseille جيهان باش نديروا الناس اكثر منك. شتي طليتي على ليك الله. طليتي على لي كارت فيزيت ديال عباد الله. انا عبد الله اللي في القسم ولا هادو اللي تيقراو معايا؟ لا اللي في انترنت، في انترنت. شتهم شنو دايرين؟ شويه ما نعرفش نصايب بحالهم، ولكن خدمتهم زوينه. ماشي مشكل. كيبدا تكون عندي دي زيدي. Pourquoi Ahmada comprend ce que nous disons? Ahmada, tu nous entends, hein? C'est ça? Si, je t'entends. Ok. J'ai demandé à Jehan de consulter les cartes visite des autres sur Internet, de voir un peu ce qu'ils ont fait. Le type de design comme ça. Combien un bagage. Ok. Parce que de foncer directement dans la conception sans regarder ce que les autres ont fait, je ne vais pas faire grand-chose. Hein. Forcément. Soit moi, quand j'ai commencé mes études, d'office, je n'étais pas infographiste, je n'ai pas les notions de base de l'infographie. Et donc, je me suis inscrit pour faire de l'infographie. C'est un nouveau monde pour moi. Donc, pour avoir des idées, je dois voir ou je dois regarder ce que les autres ont fait. Forcément. Très bien. Mais moi, je pense comme ça pour la conception de logo. Jehan, نعم. évitez donc les étiquettes ديال التليفون وبريه ديال الميل ديال الادريس وداك الشيء. à mon avis انا ما بقيتش نديرهم. ماشي ما تبقايش جربي، ولكن ماشي فورسيمون غديريهم. فهمتي؟ ماشي فورسيمون غادي نديرهم. ماشي ديما فين ما نبغي ندير ادريس غادي ندير قدام بريه، وفين ما نبغي ندير تليفون جو ميتر لوغو ولا ليتيكيت ولا ليكون ديال التليفون. با فورسيمون ياخذ الوقت. با فورسيمون. علاش قلت لك انا كونسلتي سكو لي زوتر اون في. با فورسيمون جيهان. هادشي انا فاش صايبنا الكارت فيزيت راه ما درتهاش لا في الاولانيه لا في الثانيه. هادشي صايبنا دو كارت فيزيت، راه سي جو مغابيل بيان، ما بقيتش كاع عاقل، ولكن سي جو مغابيل بيان راه ما درتش كاع لي نيميرو التليفون تما.
يلا جيان ما عندي ما نساك، تبارك الله عليك. ميرسي. برافو جيهان. دونك اون شكرا. باس. تطبيقات حاره. ميرسي ميرسي. اون باس هذيك كونسيرفي. إيمان. شكون ثاني؟ شكون سنة؟ سنة. استاذ سنة. إما قطعت كاع الصوت. وياه. استاذ إما صافي خافت من شاف ديال أحمد وشاف ديال جيان. وياه. Je ne peux pas me mesurer devant eux. كيخلعوني. ياك. استاذ أوه. كتحبني. أوي اوه. عرفتي؟ استاذ درت هادي ودرت هادي ولكن ما تضحكش عليا، انا راه غير درت بيرسوناليزيت لصحابني. قلتي لي هذيك الورقه ديالنا ديال كنت ديال الفا بيب عاوتاني بيرسوناليزيوها شويه. برافو عليك. حتى انا مزيان درتها. مزيان. ما تسحبني. تيهمش ما تيهمش ما تيهمش ما تيهمش. درت الديغرادي ديال هاد لو فيغ. با غراف أسامة. سي با غراف. ليسونسيال. طلعيها شويه. شنو طلع؟ ليسونسيال هو انك خدمتي. شكرا انا استاذ. غير هو داك اللوغو. لوغو علاش غيرتي ليه اللوانات؟ بغيتي تغيرهم ليه؟ قلتي لنا عندكم الحريه باش تلعبوا في الالوان. لا لوغو ما قصتوش الكونتكست ديالو، غير لي كولور لعبت لهم فيه. اسمع سنة. لا سنة. نعم استاذ. اسمعيني، الا كنتي شونجيتي اللوغو مثلا باش تعطيه ان سبي واحد اخر ديالك انت مثلا سوسيتي واحده اخرى، هذيك حاجه، ولكن الا بقى لنفس السوسيتي طا با الدغوا تشونجي لي كولور ديال اللوغو. عندك يا اما تشونجيهم اون بلون ولا تشونجيهم اون نوار باش تبقى تلعبي فيهم في لي كولور. ما عندكش الحق، طا با الدغوا. انت وريني اي لوغو ديال اون غروند سيرفاس اللي مشيتي مثلا كان فيها الزرق، واحد النهار لقيتي فيها ولات الخضر ولا الاحمر ولا شي لون اخر من غير البيض والكحل، بحال المرجان الصفر والزرق. فهمتيني؟ كيبقى الكولور ديال اللوغو تيبقاو تيل كال. وقتاش تنجونجي ملي تنكون غنديرو سوا نوار كامل كومبليتمون سوا بلون كومبليتمون كاريم، ولكن نبقى نلعب فيه بحال هكا طابال دغوا جي هنا سنه. داكور مشينا للدو كحل حتى. الصوت هذا كيجيك. جميل. احمد الى كومونتي. جميل. شكرا. انا نعم استاذ. juste un truc, réduis juste les informations concernant l'adresse, contact et tout ça. ريم ستالي الباب. هذوك اللي عندك 44 لو 15 افوني استقبال فاكس ميل، هذوك réduis leur taille. Parce que c'est pas eux c'est pas ces informations qui ont le plus d'importance. لا كنترول زد. كنترول زد. ما بغاش كلونطا. كليكي ايور عاود كليكي تما نشوف. عندك دي بلوك تما. عندك بليزيور بلوك وكليا جروبي تو سا. بلاتي يا سنة بلاتي. ريغارد ما كيبانليش شنو كاين. غتمشي ايديسيون دي جروبي. شوف واش عندك دي جروبي اكتيفيا. سي الايديسيون ديري دي جروبي ولا دي سوسي وحده فيهم. لا ما كايناش. لا تانا نشوف. ماشي في اوبجي. ريغارد في اوبجي دي سوسي. دي سوسي وي. فين هي انت؟ لا ما تكليكيش. درتي دي سوسي ديري كونترول زد. درتي دي سوسي. درت دي سوسي وسي. دي سوسي. كليكي على برا. عاود كليكي ضرب في التكست باش نشوف. لا سناء هاي صافي. فوالا راه التكست حاجه والبلوك اللي حيت انت دابا كتكليكي وكتبقى غير كتكليكي وكتجري بالزربه. ما تخلعي ما تزربي ما حتى حاجه. الا تخلعتي ولا زربتي غتضيعي كلشي. ها بشويه عليك سناء.
هكا أستاذ. انت شوفي لاسبي ديال الكارت سيت فيزيت هكا ديالك كي ولا دابا. مزيان. ما عرفتش احسن دابا انت اللي أحسن غادي من يبان قبل. لك. انت احسن من قبل، فهمتيني. كون ياك غير خليتي شويه، كون درتي كوبي واحده اخرى وغتشوفي احسن من قبل. نعم. وي. اللوغو انت صايبتيه ولا شنو؟ لا أستاذ لا، هاي كوبي كولي. من الانترنت؟ أستاذ صراحة. صافي très bien. صافي. كاين شي غومارك؟ pour le moment c'est bon. شكرا أستاذ، بارك شوفي الله. غتنقصي غير داك بيزنس اي ماركتينغ ماناجر، نعم أستاذ. غتحاولي تجيبيها نفس لاطاي ديال لا لارجور ديال امين كرامه. كرم. كديري شيفت شيفت كان جو بريس شيفت وكان أو ميم. صغريها صغريها ماشي كبريه، بس انا صغريه جيبيه على لاطاي ديالو. واخا أستاذ. صافي. وراك نسيتي نيميرو التليفون ديال السيد، ما دايره عندو. الفاكس ما دايرش نيميرو التليفون ديالو. المهم خلي داكشي حتى من بعد نعم. تصايبيه وتقدري على هذا الحساب تطلعي داك لو نون برينو والفونكسيونمون تطلعيهم الفوق شويه باش تقدري تزيدي نيميرو التليفون. وما عندي ما نسالك بارك الله فيك أستاذ، شكرا. حاجه واحده اخرى. نعم أستاذ. كان بامكانك باغ اكزومبل في لودو، فين كاين عندك دوك لي مان في لودو، كان بامكانك ديري فون فيها كامل وترانسفورمي هذا اللوغو هذا ديك الساعه ان كولور ان سول كولور. بحال داك الشويبه هكاك، في داك الشويبه ديري هذا البلو فونسي اللي عندك. الفونسي وي. الفونسي هو اللي غديري باش يجيك البلو عاطي، باش يجيك البلون عاطي. ولكن دابا المشكل عندك هاد ليماج هادي عندك اون جي بي جي، دونك ما غاديش تقدري، ما تقدريش ترديها في هاد الكا هادي هنايا، ما تقدريش ترديها بوطون درو ديري ديسبوزيسيون اريير بلون. هكا أستاذ. ديري بوطون درو ديسبوزيسيون اريير بلون هكا. وهذاك اللوغو غادي يرجع من بعد بلون، غادي يجي زوين. هادي كارت فيزيت زوين. بارك الله فيك أستاذ. عطيتها واحد الشاون زوين. لا حاولي واحد القضيه، دوك لي بوانتي اللي عندك في الريكتو راه ما جايين سونطري، ودو بريفيرونس كاع ما ديريهمش. صافي هذيك راه جيتهم كيما هما، حتى هي فوتو. حيدي هذيك فوتو. دونك كليكي على في، كليكي على في صافي وسيليكسيوني داك كونترول، سي كونترول فين بقيله، كليكي على في أستاذ راه لاغيغ بلون كله. لي بوينت. هذيك فوتو. فوتو كله لاغيغ بلون كله فوتو من غير لوغو. حصل لك انا لا ساهلين هذوك. قلت يا سناء. راه قلت لي شكرا أستاذ، شكرا أستاذ، بارك الله فيك. ما عرفتيش عاودي ضحكتيني يا سناء. ومن بعد تسوي من بعد نعم أستاذ. ما نسى قلتي. المهم بارك الله فيك أستاذ. المهم هي مشاركة. داكشي اللي كاين. شنو ندير؟ اغيتي ندير اغيتي. سي ديكونيكتي. ظلمتي الأستاذ. نعم ظلمتيه. صدمتك. لا مسألة، ما عندي مسألة حاولات، لأن راه وي. إلا شي لي زيكزومبل ديال كارت فيزيت عاودات هذيك اللي صايبنا ودارت ايفور على الثانية، غير اللي فين ما دارتش ليفور يعني ما عاوداتش، كان بإمكانها تعاود هادو. أنا نوريها. المهم شكون اللي عندنا دابا؟ نمشيو لإيمان الشاف، غنحيدو بي وغتبقى غير الشاف. الشاف لأن أصلا هي بغات تكون شاف. اللي بغيتي. لا أما بغيتي ديري سوسيتي دونك تكوني الشاف. وشوية.
نخليو غير شاف، نخليو غير شاف. شويه وصافي أستاذ. يلا سير غلط ديريكتور في سير. آسيا. داكي. ها الأولى. أوه هي قولوا الأولى شي حاجة. باقي كرسمتيهم. اللي والو. Iman Illustrator. Ça, c'est Iman Illustrator. وي Iman Illustrator. بيسمو. شحال رسمتي؟ واش نقولكم بارك الله عليك صافي ايمان. عيد. جريمة داك تصفيقات حارة تصفيقات حارة. قلتي المثلثات جريمة زرقني. هما اللي ساهلين ثاني. هما اللي ساهلين. غتمشي بعيدة إيمان نتيا. والله نمشي من داك النوع ديال الانيماسيون هادي. عندها لا كونسيبسيون في دماغها زوينة. لا ماشي قضية لا كونسيبسيون. Avant la conception, il y a un autre truc. نو Quoi, Ahmed? أحمدة مشى. Ce qui est là, c'est la patience. نعم. شكرا. والله la patience هي l'ennemi de L'internet est instable. La connexion, c'est pas. la patience. Quand je dis la patience, c'est vraiment la patience. صبر. اللوغو واخا تقاسوا لي كولور ديالها هنا ماشي مشكل. ما حملتيش ملي قلت لك انتيا علاش غيرتي الالوانات خصك حتى هي. شنو عليك غيره. لا اللوغو درت لها ديكرادي ديال الماغون. ايمان علاش غيرتي الالوانات اختي؟ علاش اختي غيرتي الالوانات؟ راه ملي سمعتك استاذ بغيت نبدلهم ونديرهم في الكحل. خلتني شومه. كان تروطار. بقات فيا سناء. لا بقات فيا سناء. بارك الله فيك. التضامن ديالك. بس ايمان وي استاذ. ايمان فوالا ما غوماك هذيك لادغيس اللي عندك غرام خليش كدير هادو غير حيت هادوك سو سون دي زانفورماسيون ما سون با كبيره. هكذا اللي مهم هو الفي ونيميرو التليفون. انفو يعني ما كاينش لادريس ما كاين حتى حاجه. راه نعيط له غيقول لي لادريس. المهم هو داك النيميرو التليفون بيرسونيل اللي حطاه تحت من ماركتينغ بيزنس ماركتينغ. هذا فهمتيني. هذوك لي زانفو اللي كاينين لتحت هذوك راه ماشي مهمين بزاف. الانسان كيشوف لانفو اللي كاينه الفوق. انا كندير حساب الاستاذ اللي ما كيشوفش مزيان. نعم. اللي ما كيشوفش مزيان يدير مضادر باش Je vous entends. فوالا. اغلبيه ديال الناس كيشوفوا ما كيبانوش لي انا بعد. J'ai demandé à Iman de réduire la taille des informations qui sont en perte de visite. Mais pas une grande importance. Ok. Parce que l'essentiel, c'est le numéro de téléphone qu'on a en bas de la personne, le fonctionnement de la personne. Oui. J'ai aucune info en bas, je peux aller, après, il va m'indiquer l'endroit même. Oui. Si j'en ai besoin, je vais faire baisser, par exemple, pour dire je vais avoir les informations. C'est pas la peine de les agrandir, d'élargir. C'est minime quoi, à ça. Je vois. برافو ايمان برافو. غير نادير والله يتوعد. شكرا سناء. إيمان إليستراتور. استاذ نوريك سميتها الثانيه كارت فيزيت الاخرى استاذ. نوريك الثانيه. اوكي اجي ملي حيت انا كيتقطع عليا بعض المرات كيبدا يمشي سو ديكونيكت. انتما كنمشي عندكم لا؟ راه كيمشي عندنا. راه داكشي علاش كنت كنهضر استاذ سحابني مشى لك الصوت. داكشي علاش كنمشي. المهم دوز سنه دوز ورينا انا ايمان ورينا الاخرى.
نقول لك لو سيت ويب بعد هذاك دبليو دبليو راه خصك ديرها مينيسكول. هادي هذيك دبليو دبليو. عرفتها ما عجبتنيش. لا شوف حنا كنمشيو بلا لوجيك، حيت حنا ما غاديش نديروا باراغراف وغادي نبداو بالحرف الاولاني او ماجيسكيل. دونك دبليو دبليو ماجيسكيل وتقدري تكبريها هي النيت هذيك، تقدري تكبريها، هادي تقدري تكبري كلشي. يهمك الساعه حتى شويه من لو باسيتي الا بغيتي. المهم دابا تشوفي داكشي من بعد، حيت هذيك جات في لودو شويه بعدها من لاكوب طلع شويه بعدها من لاكوب. دوزي للحاجه الاخرى. فلوريست ايمان بوشاف. هاي أسد. ايمان وي je crois t'as pas bien saisi ce que j'ai dit l'autre fois علاش؟ au niveau de la police بعدا. ولكن اصلا Au ما moins يمكنش أنا عندك- نديرو. عارفة. انت بغيتي داك ايمان بوشاف بغيتي فيهم كاملين. بان سهل. نعم أستاذ؟ انت صايبتي اللوغو، انت صايبتي اللوغو. خديته قطعت منه، كانت وردة تري قطعت بيان. منها داكشي. لا بوليس خديت اصلا دوفيس ني با ان بون شوا. سي سا احمد. Donc, le choix de la police pour le logo n'est pas un bon choix. Il n'est pas réussi. On a dit comment on trace le logo. ضرب على لوغو على بعض وجيبو، حيت اللوغو عنده ايتيود ديالو الشباب. لا هذاك شوف بوليس راه خصنا نعرف انا مع من كنهضر. انا ملي تنهضر على الفلور تنهضر على شي حاجه اللي فيها اش كيقولوا ليها بلاتي حنان. فوالا quelque chose qui est douce. La police que t'as mis, il est agressif. C'est agressif. Chose qui est robuste. أستاذ درت بحال هادي ولكن ما جاتش، ما عطاتنيش. درت بحال هاد الفول. مشيتي للسيت اللي عطيتكم دافونت؟ لا دافونت. ايوا سيري لدافونت ايمان. ايمان وي صافي غنمشي سيري لدافونت. وانا ديجا عطيكم وقلت لكم اشنو تقولي ما لقيتش. لا دونك هنا تيولي سي يور بروبليم. هذوك لي لوغو دوك لي زيتيكات ديال سميتو عرفتي شنو ولات عندك ما بقاتش كارت فيزيت ولا تعرفيش. وانت غوغاردي انت عندك لي فلوغ لتحت ولي فلوغ بعدا راهم ديفورمين. هادو شوف كان بامكانك ديري غير فلوغ وحده ولا جوج كاع اللي نفترض واخا في كارت فيزيت ما كيداروش، ولكن نقدروا نديروا اون اكسبسيون بيسك هذه مثلا فلوغي كما خليتي فلوغ. كان بامكانك دير واحد الوريضات ولا جوج مقطعين بحال شي واحد ملي كيهدي لمو ورده ديال شي وريضه كيهدي لها وحده، ولا شي واحد كيهدي للزوجه ديالو كيهدي لها ورده ما كيهديش لها بوكيت فلوغ من غير اللي كيبغيها بزاف. المهم كيكون داك الشيء شويه. دونك غير وريضه غديريها في الجناب غتعطي شويه الشارم، ولكن ما غاديش ما غتوليش يعني هكذا خايبه. اسمعي راه سطنك ما بقاتش كارت فيزيت ولات ينافيش. فهمتيني؟ C'est une carte visite. C'est cette formation qu'on passe. Je ne suis pas en train de faire de la conception pour attirer l'attention. Je ne sais pas. ما لقيتش حتى لو تيران غنقول لك. صافي أستاذ خلينا غير في الآخرى اللي دابا. هادي عافاك. هادي شوفي هادي وغترنسيها رجع ديري اون فلوغ ديري اون فلوغ وحده غير جوج كاع ثلاثه، ولكن مفرقين كل وحده بمدير الجنب. هادو حيديهم هادو اللي حطها هنايا حيت ما بقات فيزيتا ايمان ولاتي نافيش. لا بوليس درتي في اللوغو ني با ريوسي. لي زيتيكات اللي درتي
كلكم كديروا دوك لي زيتيكيت ديال التليفون بغيتي ديرهم وصغري لي زانفورماسيون. القرعة. ايمان بوشاف، لو نون ديال ايمان بوشاف، هذيك لا بوليس راه كاين باغي وسيري لا فونت راه كاين فيها بلان بروبوزيسيون دو بوليس. شوفي ايمان، وي ايمان، وي. هاد الكارت فيزيت هادي ما تسيبريميهاش، خليها عندك، ضروري أستاذ. خليها كوطي، خليها دو كوطي وغيجي. غنضحك عليها. نشوف الصوت. ديكونيكتا، سمحوا لي ما عرفتش عليه. ماشي باقي نحيد أستاذ. صافي سي بون ميرسي. شكرا. ما تسيبريميهاش، خليها عندك دو ضروري أستاذ. هكاك. خصنا نمشيو غير بالزربه نشوفو عاوتاني الاخرين فين هما. أشرف شكون اللي باقي لنا؟ أشرف وأمين. أشرف وآمين. يلا اشرف، صايبتي شي حاجه؟ باقي معاد حتى هو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. السيد ما صايبش انت. ما صايبش. ما صايبتي حتى حاجه؟ لا والو. اوكي غير ما شوف اشرف. نعم سير. غير ما تهاونش. لا الستراتور كيعصب وصافي. عندي لا يعني ما غيعصبش مع الوقت، ما لا غيبقاش يعصب. لا عندي في بيسي ماشي زعما هكا لوجيسيال. شوف غير شوف ناخذ غير ليكزومبل ديال سناء. شو سناء نهار صايبات الكارت فيزيت الاولانيه اللي كنا صايبنا وعاودات. لا جوج زعما تري بيان. واخا هاد المره غشات ولكن او موان احسن من الاول. المره الثالثه وانت غتشوف، انت شوف ليفوليسيون ديالها كي غتمشي. لا كتقاتل والله أستاذ لا إليستراتور أحسن من فوتوشوب، لقيت فيه راحتي الصراحة. ناري ذاك النهار كتقول لي فوتو صعيب. خاصك تفهمني، خاصك تعطيه الخاطر، شنو قلت لك ذاك النهار سنه؟ قلت لك اصبر، هذاك الشيء اللي كاين. خصني شويه الخاطر. سنه بلا ما تزرب. انت حكمتي عليه من النهار الاول، غير تسنى سنه، هو دابا عجبك ومازال غيعجبك. المهم امين. حقا on doit parler en français parce que Ahmed, je crois, il va pas nous suivre. Non. Désolé Ahmed, des fois j'oublie que tu es là. Français, c'est pas grave. Ok, merci. Là, c'est Amin. امين. ليه من هاد ليكرون دابا اللي مصايبه؟ هذه ديال امين. امين عاوده الى جيست الى غف. لا دار هذيك اللي قلتي لنا استاذ باش اللوغو نردوه بيد. الفقره ديالها ما كنسمعكش امين، كنتي كتهضر جونطون غير ما تنهضرش. بوزيسيون اخرى با. اوكي دونك تابيلاسيون امين. طابيلاسيون، دير طابيلاسيون تاعنا باش تحيد لي باليت. امين بريك طابيلاسيون تحيد لي باليت. ولا ديالي ديالك الانفورماسيون اللي عندك. جميل. ادريس ويب ميل تحت لا ادريس ويب تكب نزلت لتحت.
تقدر تعطي لان حتى هو عنده اون فونس هذاك التصويب. بغيت تصويب نقدر نلقى الفاك، نلقى لي زونسيون. شباب شوف انا جو في غيتي ريونيون ونعاود نتكونيكت، لان ما عرفتش علاش اشاك فوا 5 مينوت 10 مينوت الكيت. واخا استاذ. عاوتاني غنتكونيكتا دابا النيت. زوينه هذه امين. بحال ديالك ياك بحال ديالك. هذه منين؟ امين عندي واحد السؤال، واش هذاك لاغيغ بلون تيليشارجي ولا انت اللي بدعتي فيه؟ كلشي راسي موفي. هادو زوينين عرفتي واعرين. واش فوطو؟ لا ماشي فوتو. لا كلهم كلشي مخدومين. غير واو. جلستي دار بحال اللي درت بالمثلثات. جلستي مثلث حدا مثلث كتلصق بحال البوزل. عنده خطر. واو تبارك الله. الا ما بغيتي شاء الله. تتعلم خاصك ضروري تضرب شويه الجمال. شحال من ساعه وانت جلستي كتنقش في هادشي؟ ماشي نهار. 4 ساعات كي بحال هكا. فريق وكنت انا كنت لا. خصني يومين ولا شوف. 3 ايام. عندك الفيديو تتفرج فيه مده طويله وتعاود تقريبا ولا تيشد لك الوقت واحد. الفيديو خي ورينا نشوفوه. عندك شي ليان ديال الفيديو؟ راسك لينا واحد. عادي راني تنبارطاجي معكم اي حاجه. راني بديت معكم شكرا بزاف امين. بارك الله فيك اخويا امين، الله يسهل امورك جميعا. راه واقيلا بديت انايا هو الاخر ما فاهم والو في الاستراطه ياك، ورا قدامكم نتوما كنتو تشوف. فعلا بديتي معطل بواحد الحصه ولا كنتم كونيكتين الشباب؟ كنا كونيكتي. علاش؟ هدا الله والله الا جي با كومبري باسكو si j'ai bien compris ce qu'on m'a dit, si moi j'arrête la réunion donc. ولكن كاينين جوج استاذ، كاينين جوج هنا ايزيام هاي بجوج لو لوغو ديال ايسيام. دونك هي كيلكو شوز كي كلوش. المهم كنشوف مع كاينين جوج هنايا في طابلو دافيشاج ديالنا، عندنا جوج وحدين مكونيكتين بايسيام. واحد تيجي. جوج ديال ليكول. وي واحد كيسجل. راه بقينا تسجيل كبير. هاي دابا اصلا لا كومونيكاسيون ما تقطعاتش، حيت انا درتها تسجل. دابا كاين كيلكو شوز كيكلوش انا هنايا، ولكن بقى اون ريكوردين. راه شفتو. Je ne sais pas pourquoi. Normalement, d'après ce qu'on m'a dit, ce كيقولوا ليه l'administrateur هو انا. دابا هنا ملي تنبغي ناريتيها ما عرفتش اريتي هنا نقدر ناريتي. المهم بون اون لاس نكملوا. الفا بيب حدا امين دوك لي باريت اللي سهل عليك دونك تابيلاسيون داروهم حيت قلنا له حنا واش هذيك سي اون ايماج داغيغ بلون، قال لك لا راه كنت كندير تريونغل حدا تريونغل بحال اللي درت ايمان. دونك هادو دو بيرسون عندنا في هاد لا كلاس هادي تبارك الله عليهم ما عندهمش الصبر. ايوب تفيقات حاره. لا عندهم الصبر تبارك الله. بحالي لا ميم امين لا ميم غومارك. اللوغو راه ماشي يتغير، دونك هادي الفو لا بروندر كوم ريغل. يا تشونجي البلون يا تشونجي النوار كامل كاريم. دونك كنشونجي النوار ملي مثلا نحطو في فون بلون ولا شي حاجه، اولا العكس غادي نحطو في فون نوار غادي نشونجي البلون. ابار سا ما تلعبش بلي كولور ديال اللوغو لان كتشونجي لابارونس ديال اللوغو. ا سو مومون لا هذاك الاخر ديالو الي بلي بور لا ميم سوسيتي.
ما يمكنش نقول راه هذاك اللوغو ديال ديك لا سوسيتي. وعطيتكم اكزامبل ديال اتصالات المغرب مثلا ولا ميديتيل ou autre. Dites-moi juste une fois, vous avez par exemple remarqué qu'ils ont changé la couleur sur une affiche qu'ils ont déjà réalisée. Et pour les adresses, la même remarque. Donc, je préfère à Amine le numéro de téléphone. Le numéro de téléphone, tu le mets au-dessous de Amine Karama. Tu sais pourquoi? Parce que je vais pas aller chercher, pardon. Je vais pas aller chercher votre numéro de téléphone sur le verso. Je vais aller chercher l'adresse. Je vais chercher l'adresse web ou l'adresse du domicile ou du bureau. Mais je vais pas aller chercher le numéro de téléphone sur le verso. Ça va être pas pratique. Pas la peine à Amine. Pas la peine. Pas la peine à Amine. Ce que tu viens de faire, c'est pas la peine. Tu ne veux pas l'élargir sur toute la largeur par exemple, du texte Amine Karama. Donc, tu laisses comme il était avant. Et c'est bon. Donc, ندوز اسمح لي يا امين ما عندي ما نساك تبارك الله عليك. دونك انا ندوز عند معاذ. وي ما تصايبشوش. شكرا استاذ. ما صايبتي حتى حاجه. لا ما صايبش. المهم تبارك الله عليكم الشباب. معاذ حاول معاذ تصايب الله يسهل عليك. حيت مازال باقي ما فاهم والو في هذا الستراتور. يلا بديتو. حيت ما دخلتيش معنا في الاول سميتو. ما بغيتش نكمل انا فوتوشوب لان فوتوشوب كون كملت فيه دابا هنا غيجينا ساهل. كلشي فاهم فوتوشوب. غنجيب افيش غنجيب فلاير غنجيب دي بلي وغنخدموا عليه غيجينا ساهل. ما بغيتش انا ندوز لكم العام غير فوتوشوب. واخا مازال شي حوايج مازال يتخادوا فوتوشوب كاين ما يتشاف فوتوشوب ولكن خصني ندوز للإليستراتور حتى هو كما وعدتكم. انا هذا العام تقراو فوتوشوب إليستراتور باش حتى اللي بغى يمشي يدير ستاج يقدر ستاج. صراحه ملي الكونفينمون جا هذا المشكل ديال كورونا خرب لنا كلشي. دونك غنحاولوا نتادابطاو لان المغربي معروف عليه كيتادابطا وكيتاقلم. احمد جو دوا بارلي فرونسي. دونك اون فا اسايي دو سادابتي. نو غاتي اوكين سيونس سيل فو بلي. اوكين سيونس. Moad, retourne. Tu vas trouver les séances précédentes sur le site ou la chaîne Ecosian. Consulte-la et tu vas trouver les séances précédentes. La chaîne sur YouTube, n'est-ce pas? Sur YouTube. Et ne ratez plus jamais vos séances à Chabert. Ne ratez plus jamais vos séances. Donc aujourd'hui, on va voir un nouveau, c'est pas un nouveau cours, mais une nouvelle technique. On va rester toujours dans le visite qu'on va الو الصوت صوت كيتقطع الصوت. Une minute. نعم لكم مازال كارت فيزيت ديال امين ياكي نعم ولا حيدها. قول له يحيد هذاك الكالك. حيد لي كالك باش نصورها. امين تسمعني؟ حيد الكالك عافاك. امين حيد لي كالك. حيد لي كالك عافاك. باش ناخذ كابتور ديكرون وصيفط عليكم الجروب واتساب. انا نصيفط لكم جي بي جي في الجروب. انا نصيفط لكم تصاوروا في جي بي واخ بي اس وشوفوا انتم كيفاش داكشي. دابا باش ما نخسرش فيكم كاليتي. اللي بغيت نقول لكم انتم نقدر نفيد لكم انا بواحد الحاجه. شي الخدمه ديال هذا سهله. خاصك غير تفهم غير يعني كيفاش غادي يكون عندك المنهج على البرانسيب. غير البرانسيب كيفاش تحط البوان دونكراج بلا ما تلصقها بوحده بواحد صافي وغادي تمشي مقاد. Donc, Shabab, Amine, je vais déconnecter ton affichage. Désolé. Je vais mettre le mien.
Donc, on va réaliser, on va refaire. كيبان لكم؟ وي أستاذ. Ok. Donc, Sana, avant d'oublier, donc je vais passer pour ça. Donc, Sana, ta نعم carte أستاذ. visite était par exemple. Ta carte visite, c'était Voilà. ça. Ouais, attends. J'ai كتسلم parlé de ta عليك. carte visite. Quand je t'ai demandé pourquoi tu n'as pas refait. Donc, la carte visite DIAC, c'était ça. Donc, il fallait juste prendre le type Plim. OK? نعم أستاذ. On a déjà vu la Plim ensemble. Oui. Oui أستاذ. OK. Donc, je vais mettre la couleur du contour. Hein, normalement, CTRL Z. Je vais mettre la couleur pour le contour. Ah ouais. Je vais changer la couleur, juste pour voir. Hein. Maintenant, je vais mettre le noir. Je vais mettre 0,01 par exemple. Et une autre médecin, mais puisqu'on ne l'a pas encore avancé sur Illustrator, je vais te donner la méthode la plus simple pour toi. شكرا أستاذ. Après, je vais prendre ma plume et je vais faire comme ça. Je vais faire comme ça. Je vais faire comme ça. Ah ouais. Je vais venir ici et je vais faire comme ça. Je vais faire Alt et je change la direction et je vais remonter. Voilà. Là, je vais lui donner la couleur. Je vais changer ici. Là, je vais lui donner le noir. Je peux mettre une autre couleur si je veux. Là, je vais l'agrandir si je veux. Et je vais le dupliquer Alt et je duplique. Je change la couleur. Je prends Hada ou l'arrière-plan. Je clique sur bouton droit. J'ai sélectionné les deux. Hein. Le premier, la carte visite ou l'arrière-plan. Bouton droit, disposition, arrière-plan. Et voilà, j'ai les trucs. Hein. Ouais. Je prends les deux. Moi, je sélectionne le premier, le deuxième, Alt, et je glisse. Je fais la rotation. Shift, pour avoir avec la rotation 90%. Pardon, il fait à 40. Et je vais faire comme ça. Voilà. وي أستاذ. برافو عليك. جات زوينة. دابا انت اللي غتنكوراجيني ياك سنة. ميرسي. واعرة. استيتيكمون واعرة. فهمتيني؟ نعم وغانت انا غنديرو هو اللي اليوم غنديرو ماسك دونك جو في vous montrer. Prends celui-là, l'arrière-plan, CTRL-C, CTRL-F, F. تعقلتوا عليها. ها هي. Coller devant. راه ولاو عندي جوج. CTRL-Z. Je vais le mettre en premier plan. ها هو. Et sélectionner هادو. بربعة. Je vais faire CTRL-G. Je vais vous montrer après. Et je vais mettre comme ça. Carte سميتك سنة. نعم. شو انا صيبت هذوك. وي. اما صيبت هذوك. جات بحالها في 3 دي. ما بقاوش باينين ليا الخير. جا بحال في غير حيت انت قبيله فاش صيبتي انت قبيله قلتي لي مشيتي جبتي من الانترنت. نعم. جبتي كل شيء بهذاك الكونتور. دونك انا جتي دوموندي دو ريفير. دونك فوالا كومون في. شكرا. Je l'ai fait au plus vite, mais c'est pas grave. On va apprendre. Au moins, tu sais faire avec la plume. Aujourd'hui, on va faire le masque. Parce que ici, si vous remarquez, regardez. J'ai créé une forme. Oui. CTRL X, CTRL Z. CTRL Z. Voilà. Je vais virer. La forme détruite. C'est Oui, أستاذ. شباب معايا. Vous êtes avec moi? Oui. نعم. Ok. Donc voilà, la forme était comme ça. Et j'ai réalisé un mode. Donc j'ai créé une forme avec la plume. On va voir comment faire ça. Mais pas tout de suite. CTRL Z. Ce que nous allons faire, vous allez ouvrir les deux fichiers. Vous faites ouvrir, fichier, ouvrir, et vous allez opter pour les deux visuels. Les quatre visuels, comme ça on est tranquille. Les quatre visuels.
Vous faites ouvrir. Il est déjà ouvert pour moi. Non. Vous me dites, c'est bon. خليهم ب4. حلهم ب4. Il me reste l'autre. Ouvrir. C'est celui-là. Ouvrir. C'est bon, ça? Vous me dites quand c'est bon. C'est bon, c'est bon. نجيبهم في بلاصة وحدة. ناض خليهم في كل واحدة في باج وديك الساعات غنديروا المونتاج. مشى شي واحد كان معنا شي واحد ومشى ياك لا عرفت السيف. اوكي غير باش ندير لا لي بريزونس. Vous avez ouvert les images? Oui, c'est. Ok. Iman, Sana, Jian. لا حليتهم قبيله باش Oui, c'est bon. قلتها لك. C'est bon pour moi. C'est bon pour moi. Comme ça, je peux commencer. Moi, je vous attends. Hein. والله إذا قلتها لك انا يمكن ما سمعتيني. وي أستاذ حليتهم. Ok. Donc là, on a travaillé sur les masques sur Photoshop. On peut aussi réaliser des masques sur Illustrator. Il y a juste une petite différence. Avec Illustrator, avec Photoshop, on avait donc, F7. Avec Photoshop, on avait une icône en bas, on crée le masque ici. Avec Photoshop, Illustrator, non. Avec Illustrator, des fois, avec des courbes de petits, soit avec des éléments qu'on a déjà, le rectangle avec rond, ellipse, avec tout ça, sauf le halo, ou avec la plume. Donc là, on va commencer avec le plus simple. Par exemple, on va prendre l'ellipse. Et je décide, par exemple, de ne prendre que le chien et de masquer le reste. Donc à ce moment-là, je vais prendre l'ellipse. Je vais faire un cercle autour du chien. Après, je sélectionne l'image et le rang. Et je fais objet, masque d'écrêtage, créer et CTRL-7. Claire? تعرفك عاودها. Hein? راكورسي كلافي هو F7. Non, CTRL-7. CTRL-7. Donc, دخل 7. Je peux prendre n'importe quel outil. Rectangle avec un rond, ellipse, outil polygone ou l'étoile. Donc là, on va prendre par exemple l'ellipse. Je veux prendre que le chien. Alors, je fais une sélection sur le chien. Je prends mon outil de sélection. Je sélectionne les deux, l'image
et le cercle. Et je fais objet, masque d'écrêtage, créer. Et là, je peux le déplacer. Clair? شباب عود السيد واخا اللي قال تمشي نعاود اوبجي ماسك ديكريتاج شنو موراها دير انت شوف دونك عندنا دي زوتي باش كنسيليكسيوني l'essentiel l'outil qui te permet de créer une forme donc tu peux l'utiliser. Donc là on a pris l'exemple de l'ellipse et on a décidé d'isoler le chien. Donc je sélectionne ou j'entoure le chien. Je peux faire comme ça pour voir ce qui se passe. L'essentiel, c'est d'avoir le cercle que vous avez créé en premier plan. Le cercle, ما خصوش يكون اللور القدام اللور en arrière plan ما خصوش يكون اللور ما خصش ليماج هي اللي تكون القدام خص لو سيركل ديالك هو اللي يكون القدام. On sélectionne les deux soit هكا soit هكا soit un par un. Je clique ou je presse Shift ou Contrôle. Pardon, Shift. Je sélectionne le premier, Shift, je sélectionne le deuxième. Après, je fais Objet, masque d'écrêtage créé, Contrôle 7. Donc, il faut apprendre les raccourcis clavier par cœur. Et je fais Créer. Contrôle Z. Et par exemple, le cercle en arrière-plan, disposition arrière-plan, ça ne va pas marcher. Objet, masque d'écrêtage créé. Donc, j'ai une erreur. Impossible de créer le masque d'écrêtage. L'objet sélectionné au premier plan doit être tracé. Donc, هذاك اللي عندك في البروميير بلان وهذا اللي كاين قدام خصو يكون tracé. Puisque هذا n'est pas tracé, donc je dois le mettre en arrière-plan. Et je fais. أعوذ بالله من الشيطان الرجيم. Et vous faites. C'est bon, شباب. Oui. Vas-y. Je vous laisse la main. Verset. Oui. دابا كانت ليكرون بلوكي ياك انا سمعتك شنو قلتي خاص يكون هذيك الدائره خاصها تكون بروميير بلان. Très bien. ياك ما كيكونش الصوت مع الصورة. مي درتها ومع ذلك بقى تيقول لي امبوسيبل ندير بروميير. Partage-moi ton mec. Comme ça, même les autres, ils vont apprendre. الله يفك هاد الغمة هادي. امين استاذ. وما جبتيش التصويره اللي خدام عليها جيهان. ضروريه. لا خليك دابا انا مشكل وقع لك انا ماشي مشكل خليك تما. والله الا تفك هاد الغمه ما نلقاوش كاع بحال هاد المشاكل هاد. ما سيليكسيونيتيش il faut sélectionner les deux جيهان. les deux. علاش؟ لانك كتقولي ليه ها مع من بغيت ندير باردون احمد. il faut sélectionner les deux parce qu'à ce moment-là tu lui dis que je veux utiliser ce tracé pour masquer cette image. Si par exemple dans une affiche on a plusieurs images et comment il va savoir que tu veux masquer telle ou telle image? Donc il faut la désigner. Il faut lui dire voilà, je sélectionne cette image avec ce tracé et je veux masquer cette image là. Donc là ça va être bon. فهمتوا الشباب؟ دونك خصك تسيليكسيوني ليماج حيت يقدر يكون عندك في اون افيش بليزيور ايماج. دونك كيفاش هو غادي يعرف اين ايماج بغيتي انت تماسكيها؟ خصك تقول ليه ها هي ليماج اللي بغيت نماسكي. سي بون علاش درتي هكاك؟ دابا خاصني قلتي سيليكسيون بجوج ولكن علاش درتي بروميير بلان؟ سا فا ريان شونجي لان لي دو سون ميم سيليكسيوني. وداك بروميير بلان اللي قلتي قبل على شنو نديرها؟ لو تراسي
غتسيليكسيوني التراسي. كليك على برا، كليك على برا، كليك هيا. فوالا لو تراسي là on voit qu'il est au premier plan. Déjà, Moi je te dis au cas où tu as par exemple créé ton tracé et après tu as ouvert ton image, donc tu as fait copier-coller. Ah, attendez, je vais vous montrer. Fais d'abord l'expérience. Sélectionnez les deux. Sélectionnez les deux. Jeanne, je vais te tuer toi. Hein. Je t'ai dit, sélectionne les deux. تخلعتي ما تتخلعش راه كنضحك معاك. Sélectionne les deux. Masque de crétage créé. Voilà. Tu vois? Là, je vais désactiver ton affichage. Hein? Ah. Là, je vais désactiver ton l'affichage. Je vais partager la mienne. Regardez ce que je suis en train de vous faire. Par exemple, j'ai créé mon tracé. Là, vous voyez. Ça veut qu'est-ce que tu fais? Vous m'entendez? Ah, voilà, j'ai créé mon tracé. Et après, je vais ramener mon visuel. Par exemple, je vais ramener un visuel quelconque. Attendez, par exemple, cette fille-là. CTRL-C. J'étais où? J'étais là. CTRL-V. Elle est là. Là, si je sélectionne les deux, là, j'ai les deux sélectionnés. Elle va m'afficher ce message-là. Impossible de créer le masque de crétage. L'outil sélectionné au premier plan doit être un tracé. Donc, il faut toujours lire les messages. Donc, OK. Donc, l'élément qui est en premier plan n'est pas un tracé. C'est une image. Donc, je dois le ramener en arrière-plan. Et à ce moment-là, je peux sélectionner les deux, soit par glisser la souris, soit par sélectionner les deux objets un par un. Objet, masque de crétage, créé. C'est bon, Shabab? C'est bon. Est-ce que c'est bon? C'est bon. C'est bon, Randouz. C'est bon. C'est pas encore le ramadan. C'est bon. Allez. Par exemple, là, j'ai isolé le chien. Et moi, ce que je veux, par exemple, faire bouger à droite ou faire bouger à gauche le chien. Donc, je vais opter pour l'outil de sélection direct, le blanc, la flèche blanche. Et je vais cliquer sur l'image et je peux à ce moment-là soit faire glisser par la souris, hein, l'élément que je veux. Vous voyez? Avec la souris directement, soit avec les flèches. Donc, l'outil noir, avec l'outil noir, tu vas déplacer le masque et l'image. CTRL-Z, arrière, disposition, arrière-plan. Oui. Avec l'outil noir, tu vas déplacer ton image et ton masque. Avec l'outil blanche, tu vas soit déplacer l'image à l'intérieur du masque, soit tu vas rectifier ton masque. Voilà. Là, je peux rectifier mon masque. Je vais déplacer mon image et je vais me focaliser sur le gars à la place du chien. Voilà. Any question? شي سؤال؟ شي question? لا. انت فهمنا استاذ. مالك يا زياد؟ استاذ والو. واش فايقين معايا ولا ما فايقينش؟ غيقول اجي. غيقولوا لي. امين مزيان؟ حماده مزيان؟ نعم مزيان. حماده مزيان. اوكي سي. هاد القضيه نبقاو نديروها بلاصه هذوك الجناب اللي كنا تردوهم كري.
J'ai pas entendu. قلت لك واش هاد القضيه يمكننا نديروها بلاصه ديك فاش كنا تنردو الجناب كري. نمبر بغيتي ها نمبر واش قلتي لومبغ ماشي لومبغ فاش كان صايبنا داك النهار كارت فيزيت وبقاو الجناب ودرنا ليهم واحد المستطيل كري باش بحال نمشيهم. لا وهذاك باش تزرقناهم. لا هذاك حاجه قلت لك واش نديرو هادي بلاصه هذيك باش ما نبقاو نرسمو في المستطيلات كري نجمعو كتسمير هذيك حاجه اخرى، هذه باش تبدي الصوره تقطعيها. جيهان ça c'est une autre chose هذيك moi j'ai juste les bords elles sont toujours là j'ai juste masqué les bords pour moi par exemple la taille finale de carte visite là c'est une autre chose des masques à géant donc là c'est indispensable de prendre les éléments qu'on a ici. Pour le moment on a vu l'ellipse ça rectangle soit avec le tiré premier ou avec le polygone ou l'étoile. On va faire un autre exemple avec. Donc là pour supprimer le masque je dois sélectionner les types blanches et je dois venir ici sélectionner je masque et je supprime. Sinon vous pouvez annuler le masque. Objet, masque d'écrêtage, annulé. Ah oui. شباب ما كيبان لي والو استاذ. C'est bon là. استاذ ما كيبان والو. كاع راه ديكونيكتات عاود كونيكتات. l'écran noir. بيزار هنا عندي 3 ديال لي زيكون ديال مكتوبه فيها ايكوسيام تماغا. لا شي حاجه ماشي هذيك. هذا شي حاجه ماشي هذيك. Quelque chose qui cloche. Donc je sinon غنضطر c'est bon. Iman مشات لك. Iman وي استاذ. Iman c'est bon. مازال ما كيبانش والو، ما كتبانش l'écran ديالك. Partage d'écran. Ah, je vais voir qui était. Non. Ça, je pas vraiment. Général.